sake of Allah subhanahu wa ta'ala. হতে পারে যে Ibrahim আপনার alayhi salam, আপনার he খেলার জন্য সবকিছু স্যাক্রিফাইস করতে believed আমরা and he sacrificed, he মুসলমান emigrated বিশেষ করে ফার্স্ট অফ different অল places আমরা for the যেন sake of Allah আমাদের subhanahu wa ফ্যামিলির ta'ala. জন্য স্যাক্রিফাইস করি When Allah তারপর subhanahu wa যেন ta'ala আমাদের asked him আত্মীয় to স্বজনের জন্য submit, তারপর সারা he পৃথিবীর said, আমাদের নেবার Alhamdulillahi Rabbil Alamin, I submit to আমাদের the স্যাক্রিফাইস থাকে Lord of the world. বছর আমাদের কাছে আসে another surah. Then before Ruku, inshallah, we will make another extra 3 takbirat. In 4th takbir, we will go for Ruku, inshallah. And my dear respected brothers and sisters in Islam, it is my request to each and everyone, if anyone, Allahu Akbar, Allahu Akbar. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الرحمن علم القرآن خلق الإنسان البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تكسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان
Allahu Akbar. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. الله واستمسك بسنته إلى يوم الدين وبعد فيا عباد الله أوصيكم ونفسي بالتقوى فقد فاز من البيت وإسماعيل. He said humbly,
he humbled himself and he turned to Allah subhanahu wa ta'ala asking, رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إنك أنت السميع العليم. Oh Allah, حمدا يوافي نعمه يكافي مزيدا. اللهم ربنا لك الحمد ولك الشكر كما ينبغي لجلال وجهك الكريم وعظيم سلطانك. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا اللهم انصر إخواننا في غزة، اللهم انصر إخواننا في الهند، اللهم انصر إخواننا في كشمير. আমরা যেন বিদেশে আছি কিন্তু আমাদের মনটা দেশে পড়ে থাকে। ইয়া আল্লাহ, আমাদের দেশকে আপনি হেফাজত করেন। Because the people fail to control their human desires. And as the result, you see Jahannams, Jahims, where hell happens everywhere. This is number 2, brothers and sisters. Number 3, why? Because the war is ভাইয়ের সাথে একটা এটা তো